القدوس يا الله، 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 القدوس يا الله،
القدوس يا الله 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 القدوس يا الله
القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا الله القدوس يا
القدوس يا الله